انتم اللي ردتوها. بقلم الشاعر الحسيني أحمد محسن العتابي. وفركم الطبوها، وفركم الطبوها. واحنا ما ردنا الطلايب، انتم اللي ردتوها، انتم اللي ردتوها. وهاي جيش الحر تجون وقاعد تدوسوها، قاعد تدوسوها. وراح نقلبها عليكم، لكن هذا من ايديكم. راح نقلبها عليكم، لكن هذا من ايديكم. يعني سيفي يصير جفن السطرة ما تنسوها، السطرة ما تنسوها. يعني سيفي يصير جفن السطرة ما تنسوها. هي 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 هي. اللي ضد عترة محمد والله نشنا عينه، ورد اقدم له نصيحة لا يفكر بينا. هي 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 هي. اللي ضد عترة محمد والله نشنا عينه، ورد اقدم له نصيحة لا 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 لا، لا يفكر بينا. هي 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 هي. هذا يا جيش يجينا وشنه منا يريده، دنيا نقلبها قيامة وطفنا دفنا نعيده. انا حذرك لا تجينا ويمنا لا تقرب ابد، اسأل القبلك اجانا وكل شي ما حصل شرد. احنا نار نصير كبرة ونار شو تطفوها. احنا ما ردنا الطلايب، انتم اللي ردتوها. احنا ما ردنا الطلايب، انتم اللي ردتوها. ابد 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 ما تهمنا ملاحم، احنا بالحومة زلم، من طق طقتنا تهدم، يعني نهجمكم هجم. ابد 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 ما تهمنا ملاحم، احنا بالحومة زلم، من طق طقتنا تهدم، يعني نهجمكم هجم. هي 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 هي. احنا اهل الغيرة، احنا ما نرد بحكاية. احنا لو طبينا نرهب نار مو دماية، وعلي نقلبها خلايب، واللي ضدنا نرده ترجف القاع بزلمنا من نهده وهده. يعني قعدة وراحة ولكم كلمة لا تحجوها. احنا ما ردنا الطلايب، انتم اللي ردتوها. عم ما ردنا الطلايب، انتم اللي ردتوها. واحنا ما ردنا الطلايب، انتم اللي ردتوها، انتم اللي ردتوها. وهاي جيش الحر تجون وقاعد تدوسوها، قاعد تدوسوها. وراح نقلبها عليكم، لكن هذا من ايديكم. راح نقلبها عليكم، لكن هذا من ايديكم. يعني سيفي يصير جفن السطرة ما تنسوها، السطرة ما تنسوها. المنتج المنفذ علي اللامي علي نزار. هي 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 هي. احنا ما ردنا الطلايب، انتم. احنا بالحومة نطبها نار من نقاتل، الغيرة عندنا من علينا. ايوه حق الكافل ابد ما تهمنا ملاحم. احنا بالحومة زلم، من نطق طقتنا توجع، يعني نهجمكم هجم. يعني عندنا رجال خشنة ذراع ما تلووها. عم ما ردنا الطلايب، احنا ما ردنا الطلايب، انتم اللي ردتوها. واحنا ما ردنا الطلايب، انتم اللي ردتوها، انتم اللي ردتوها. وهاي جيش الحر تجون وقاعد تدوسوها، قاعد تدوسوها. وراح نقلبها عليكم، لكن هذا من ايديكم. راح نقلبها عليكم، لكن هذا من ايديكم. يعني سيفي يصير جفن السطرة ما تنسوها، السطرة ما تنسوها. يعني سيفي يصير جفن السطرة ما تنسوها. هي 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 هي. اللي ضد عترة محمد والله نشنا عينه، ورد اقدم له نصيحة لا يفكر بينا. هي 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 هي. اللي ضد عترة محمد والله نشنا عينه، ورد اقدم له نصيحة لا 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 لا، لا يفكر بينا. هي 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 هي. اليمن عترة محمد. والله نشلع عينه. ورد اقدم له نصيحة لا يفكر بينا، وانا يا جيش يطبنا اهلا وخله يطب. خل نشوف السلمة ياهو دقن اطبوا للحرب. هذا انا وهاي قاعي، فلكم تطبوها وفلكم تطبوها وفلكم تطبوها. وين يا جيش اللي يطبنا اهلا وخله يطب، خل نشوف الزلمة ياهو دقة طبول الحرب. الهندسة الصوتية والتوزيع يوسف الصبيحاوي. المونتاج سيف الهموندي. انتم ردتوها، وهاي جيش الحر تجون وقاعد تدوسوها، وراح نقلبها عليكم لكن هذا من ايديكم، راح نقلبها عليكم لكن هذا من ايديكم. يعني سيفي يصير جفنا السطر ما تنسوها، السطر ما تنسوها، يعني سيفي يصير جفنا السطر ما تنسوها. هي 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 هي. اللي ضد عترة محمد والله نشنا عينه، ورد قدم له نصيحة لا يفكر بينا. هي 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 هي. اللي ضد عترة محمد والله نشنا عينه، ورد قدم له نصيحة لا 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 لا, لا يفكر بينا. هي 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 هي. بقلم الشاعر الحسيني أحمد محسن العتابي. الإشراف العام حيدر السيد.